لسبیلہ ہیلی کاپٹر ویل ءِ سرا منفی پروپیگنڈا مہم، ایف آئی اے ءُ حساس ادارہانی بنداتی رپورٹ تہی کارانی وزارت ءَ جم کنگ بوتگ۔ پٹ ءُ پولی ٹیم ءَ 754 ٹویٹانی نشاندہی کتگ۔ رپورٹ ءِ ردا منفی پروپیگنڈا کنوکیں 237 ہینڈلراں پٹ ءُ پول کنگ بوہگ ءَ انت۔ ایشانی تہا 204 پاکستانی ءُ 17 ہندوستانی، 16 دگہ ملکانی مردم ہوار انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ شہیدانی ہلاف ءَ مہم چلائینوک توشہ خانہ ءُ فارن فنڈنگ کیساں دلگوش ءَ ٹگلینگ لوٹاں۔ تحریک انصاف ءَ کمک کنوک پشومان انت۔ عمران خان 8 سال ءَ پد گرگ بوتگ۔ آئی ءِ پٹ ءُ پول انگت ءَ برجاہ انت۔ عمران خان ءَ ملک ءَ گوں دوہیں دست ءَ لٹتگ، پی ٹی I ءِ اکاؤنٹ ءَ درملکی کمک اتکگ۔ عمران خان ءَ گوستگیں 5 سال ءَ دروگیں حلف نامہ جم کنائینتگ۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسرگیں ڈپٹی اسپیکر قاسم سوری ایف آئی اے کارگس ءَ پیش نہ بوتگ۔ قاسم سوری ءَ گوشتگ کہ من ءَ ایف آئی اے نوٹس گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ دست کپتگ۔ کوئٹہ ءِ واستہ فلائٹ نہ بوہگ ءِ سبب ءَ ایف آئی اے کارگس ءَ پیش نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ دزگیر بوتگیں راہشون شہباز گل ءِ موبائل فون ءِ فرانزک کنائینگ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا شہباز گل ءِ توار ءَ میچ کنائینگ ءِ واستہ ایف آئی اے ءَ لیبارٹری ءَ رابطہ کتگ۔ بنی گالہ ءُ پرائیویٹ چینل ءِ پی ٹی سی ایل نمبر ءِ ڈی آر ہم در کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن پیپلز پارٹی ءِ دومی نامے، ایڈمنسٹریٹر کراچی مرتضی وہاب برطرف کنگ بہ بیت۔ درقانونی درچ ءَ داشتگیں ایڈمنسٹریٹر دروگ بندگ ءَ انت۔ شہر ءِ واستہ مختص کتگیں فنڈانی آڈٹ کنگ بہ بیت۔ کوہنیں بیلٹ پیپرز ہلاس کنگ ءُ نوکیں بیلٹ پیپرز شنگ کنگ بہ بنت۔ ایمنی ءِ واستہ فوج ءُ رینجرز دارگ بہ بنت۔ سندھ ہائی کورٹ ءَ تپ ءِ گولی پیناڈول ءِ نہاد ءَ گیشی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ کمپنی ءِ نیمگ ءَ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ جم داتگیں توہین عدالت ءِ درخواست ءِ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ 4 ہفتگانی تہا فیصلہ ءِ کڈنی داتگ۔ بنجاہی سرکار، وکیل ءُ ڈرگ اتھارٹی ءِ جاگیر ہم آمید گس ءَ پیش بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ آئین ءَ مذہب ءِ آزادی ءُ اقلیتانی جان ءُ مال ءِ رکھینگ ءِ واستہ قانونی دروشم دیگ بوتگ۔ اسلام ایمنی ءُ رواداری ءِ مذہب انت، دین اسلام ءَ جبر نیست۔ ہمک سال پاکستان ءِ دیمروی ءَ اقلیتانی کردار ساڑاہگ بوتگ۔ ہمک سال 11 اگست اقلیتانی روچ ءِ بستار ءَ دارگ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروی ءَ اقلیتی برادری ءِ جہد ستا کرزی۔ اقلیتی برادری مئے چاگرد ءِ بہار انت۔ سرکار آہانی تحفظ ءُ گہبودی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ بنجاہی ءُ صوبائی سرکارانی تہا ہم آہانی نمائندگی موجود انت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ مارا جناح ءُ بھٹو ءِ پاکستان جوڑ کنگی انت۔ ہمک مردم ءَ برابری ءِ بنیاد ءَ حق بہ رسیت۔ شہید بھٹو ءِ آئین اقلیتاں برابری ءِ حق ءَ دنت۔ جناح ءَ یک انچیں پاکستانی ءِ بنیاد ایر کتگ، اقلیتاں ہم برابریں حق دیگ بوتگ۔ جناح ءِ 11 اگست 1947 ءِ گشتانک ءَ پدرے کہ چونیں پاکستانے جوڑ کنگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ فوج ءِ سروکانی ہلاف ءَ ردی زبان کارمرز کتگ۔ آئی ءَ سوشل میڈیا ٹرولز ءَ فوج ءِ ہلاف ءَ کست ءُ کینگ ءِ پریں ٹرینڈ چلائینتگ۔ عمران خان ءِ اے رنگیں بیان ءَ شہیدانی کہول ءِ مردم چے بے ہال کت کناں؟ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ تحریک طالبان پاکستان وش اتک کتگ۔ تحریک طالبان ءِ جیڑہ ایوک ءَ خیبر پختونخوا ءَ نہ انت، تیوگیں ملک ءَ انت۔ سیمسرانی نیمگ ءَ جیڑہ سنگین انت۔ ایشی ءِ گیش ءُ گیوار کنگ المی انت۔ تحریک طالبان ءِ معاملہ ءِ سرا دو رندا پارلیمنٹ بریفنگ دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بلدیاتی گچینکاریانی معطل بوگ ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ، جماعت اسلامی ءُ پی ٹی I ءِ درخواست ءِ سرا بنجاہی ءُ صوبائی سرکاراں پسہ جم دیگ ءِ مہلت لوٹگ بوتگ۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ احمد علی شیخ ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ فریقاں 22 اگست ءَ نبشتہی پسہ جم کنائینگ ءِ کڈنی داتگ۔